أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم صاد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم صاد كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء. कौन सी सूरत है? सूरतुल आरफ. सूरतुल आरफ. कितनी आयतें हैं इसमें? 206. 206. कितने रुकू हैं? 24 रुकू हैं. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون. وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون. कौन सा सफ़ा है? पहला. 8. بسم الله الرحمن الرحيم 8 أزواج من الضأن 2 ومن المعز 2 قل الذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين قل أما اشتملت عليه أرحام الأنثيين نبئوني بعلم إن كنتم صادقين. ومن الإبل 2 ومن البقر 2 قل الذكرين حرم أم الأنثيين. بسم الله الرحمن الرحيم فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا يظلمون. कौन सा सफ़ा है ये? सफ़े का शुरुआत कहाँ से होती है? अलिफ लाम मीम صاد. بسم الله الرحمن الرحيم ونادى أصحاب الجنة أصحاب النار ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين. ونادى أصحاب النار और कहाँ है ये? ونادى أصحاب النار या फिर वनादा अस्हाब ये लफ्ज़ और कहाँ है? जी पढ़िए.
ایک ونادو. جی ونادا جو ہے وہ پڑھیے آپ. ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون. اور دوسرا بتائیے. ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله. قالوا إن الله حرمهما على الكافرين الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجهدون. بسم الله الرحمن الرحيم. إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء. إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين. لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وكذلك نجزي الظالمين. والذين آمنوا وعملوا الصالحات لا نكلف نفسا إلا وسعها أولئك أصحاب الجنة هم فيها خالدون. ما شاء اللہ. اس کا اگلا صفحہ کون سا ہے؟ اگلا جی اس سے اگلے والا جی اس سے اگلے والا صفحہ. یا بنی ہے ونادا. اس کے اگلا ونادا سے اگلا جی ولقد جئنا. اس کے اگلا والبلد الطيب. پڑھیے وہاں سے. والبلد الطيب يخرج نباته بإذن ربه. والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون. اوکے. اس کے اگلے والا صفحہ کون سا ہے؟ اس سے اگلا جی أبلغكم اس کے آگے واذكروا اس کے آگے وما كان اس کے آگے ختم ہو گیا. ماشاء اللہ. اوکے. سب سے پہلے والا صفحہ کون سا ہے؟ ولو اننا. اس کے بعد وما لكم اس کے بعد فمن يرد الله اس کے بعد ثمانية اس کے بعد فإن كذبوك. اوکے. آخر سے بتائیے آپ. آخری سے جی وما كان جوابا. اس کے بعد اس کے پہلے اس سے پہلے واذكروا اس کے پہلے أبلغكم اس کے پہلے والبلد الطيب اس کے پہلے ولقد جئنا اس کے پہلے ونادى اس کے پہلے قالوا ادخلوا اس کے پہلے قالوا ادخلوا سے پہلے یا بنی. اس کے پہلے قال ربنا. اس کے پہلے قال ما منعك. اس کے پہلے الف لام میم اس کے صاد. پہلے هل ينظرون اس کے پہلے ولا تقربوا. اس کے پہلے فإن كذبوك اس کے پہلے ثمانية اس أزواج کے پہلے فمن يرد الله. اس کے پہلے وما لكم اس کے پہلے ولو أننا. اس کے پہلے اس سے پہلے ذالکم. اوکے. ماشاء اللہ. تو آپ نے اچھی طرح یاد کر لیا پارا؟ اچھی طرح مکمل ہو گیا. ماشاء اللہ. یہ پورا اچھی طرح یاد ہو گیا نا آپ کو؟ کوئی کمی پیشی نہیں ہے؟ ماشاء اللہ. اس کے اگلے والا صفحہ اس کے اگلے والا جو پارا ہے کتنے دن میں یاد کرو گے انشاءاللہ؟ کتنے دن میں؟ 20 دن میں انشاءاللہ. انشاءاللہ. چلیے السلام علیکم. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ.